هذا المركز هذا درناه باش يستافدوا منه التلاميذ اللي كينقاطعوا على الدراسه ديالهم، وحتى اللي عندهم نيفو باك وحتى اللي عندهم بكالوريا ممكن يلتحقوا بنا. وكنرحبوا جميع هذه الفئات ديال التلاميذ اللي ما عندهمش النفس طويل للدراسه. اذا هنا كنضمنوا لهم واحد المهنه قصيره المدى في التكوين بلا ما يكمل دراسه عليا مطوله، بمعنى انه غادي يضمن في يديه واحد الدبلوم اللي هو معترف من وزاره التربيه الوطنيه واللي ممكن يبني به مستقبله. وبالخصوص انا الجهه ديال ايت ملول انزكان راه فيها واحد النقص عندها خصاص بالنسبه ديال التكوين في قطاع الصحه، لهذا فكرنا نديروا ان شاء الله هذا المركز هنا، وكنتمنى ان شاء الله الخير القدام وهاد الوليدات يستافدوا معنا. الطاقه الاستيعابيه كاينه 12 قسم دراسي باستثناء الاداره والعلاجات الى اخره، الطاقه ديال لاصال تكنيك الى اخره ديال البراتيك. واللي عندنا اننا حنا باغيين هاد الوليدات هادو غنديروا لهم النظري ونقلبوا لهم على دي ستاج في القطاع العمومي وفي القطاع الخصوصي باش ياخذوا خبره اكثر. الاطر اللي عندنا هما اطر كاين منهم متقاعدون، كاين اطر اللي مازال كيمارسوا في وزاره الصحه اللي عندهم داك العدد ديال الساعات ديالهم اللي غيديروا به عمليه تكميليه معنا حنايا. بسم الله الرحمن الرحيم. زريني نزهه انفيرميير في لوبيتال حسن دو لا روتريت بروبورسيونيل. ان شاء الله غادي نبداو مع هاد الناس. كاينه واحد لوفيرتور ديال هاد السونتر كيل فا اتر فيها لي سوانيونت، فيها لي زاني الكينيزيثيرابيوت، لي ساج فام بوليفالون ان شاء الله بحول الله. وان شاء الله هاد السونتر بغينا نديرو بدايه فيه باش يبداو الدراري لواحد المستقبل ديالهم، وان شاء الله يكونوا اساتذه كفء. وكنتمناو لوفيرتور تكون بخير وعلى خير وعمل موفق ان شاء الله لينا ولاصحاب المشروع. وكنتمناو للناس الجميع والدراري كنرحبوا باي واحد، وحنا مستعدين للمساعده، واللي خصاتو شي حاجه راه ان شاء الله بحول الله نكونوا تحت الاشاره ديال اي واحد ان شاء الله بحول الله. انا شديت لا روتريت نسبي في سبيطار حسن الثاني، عندي تجربه ديال 41 عام، وان شاء الله داك التجربه اللي خديت من لوبيتال والناس اللي علموني قبل هاد الشيء، هاد التجربه بغيت نوصلها لهاد الدراري الصغار بامانه، وان شاء الله يكون خير ان شاء الله. Je suis Sophia, une invitée très proche de ce projet qui aujourd'hui voit son inauguration arriver à terme. Donc c'est un plaisir pour moi d'être ici ce soir. Le but de ce centre c'est un centre en fait qui va permettre l'accès aux métiers de la santé, sage-femme, kinésithérapeute, donc tous les métiers en tout cas qui sont issus de ce domaine. Et en même temps, ce qui est intéressant, c'est que ça va permettre à des jeunes, donc passionnés, désireux d'avoir accès à ce domaine, qu'ils soient détenteurs d'un bac ou pas, de pouvoir y accéder, d'avoir un parcours professionnel des plus riches et de pouvoir, Inch'Allah, réussir leur vie professionnelle d'ici là. Donc c'est pas que le côté professionnel qui est derrière, c'est pas que le côté école, c'est le côté humain, c'est le côté qui va permettre quelque part à notre jeunesse aussi de pouvoir avoir une chance d'accéder des métiers de la santé. Pour moi, c'est un plaisir de voir le groupement médical-paramédical ouvrir ses portes
parce que ça veut dire que c'est une grande opportunité pour la plupart de notre jeunesse pour pouvoir accéder à des métiers et qui pourront effectivement changer leur avenir. D'ailleurs, on le sait, on est en train de vivre une période assez difficile et compliquée avec toute cette Covid et cette histoire du coronavirus. Donc les métiers de la santé, je pense qu'aujourd'hui, ce sont des métiers qui sont super importants. Et pouvoir donner l'accès à tout type de personnes, de pouvoir étudier, avancer et performer dans ce domaine, c'est ça tout le plaisir derrière. Donc on leur souhaite bonne chance et voilà. كنشكروا السونتر جي ام بي بي على الدعوه تاعو وكنتمناو ليه مسيره موفقه وهذا السونتر هذا ان شاء الله غادي يشجع الساكنه ديال هذه المنطقه هذه حيت هذا السونتر جديد اللي ما كاينش ديجا في المنطقه وغادي يشجع الشباب باش يقدروا يكملوا في هذا الفيليغ هذا اللي هو جديد في هذه البلاصه هذه.